السلام علیکم دوستو، میں محمد شیراز، میݙا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، تہاکوں نویں ڳالھ ݙیندا پیاں، غور کریسو، ݙیکھسو۔ میݙی نویں ڳالھ ہے، ہے کتھ دی، ہے کیا دے۔ ہک تے تہاکوں ݙکھلیندا پیاں میں اپݨا ماحول، میں اتے چڑھ آیاں۔ ݙوجھی ڳالھ، میں چھت تے سرائیں رہی پیاں۔ اے ݙیکھسو، سرائیں ماشاءاللہ ڈھیر سارے رہا سٹے وی میں کہ ایکوں انہیں دی ہݨ میں ڈھیر ٻہوں گھٹ ہن، ذرا ذرا ویلے کریندا پیاں۔ تے میݙی ذرا ہک ویلے تھیسن، چنڳے پھپھڑسن، کھلے تھیسن۔ تے وݙے جیلے تھی ویسن، انہیں کوں میں پلیساں، بارش دے موسم ہن۔ ولا انہیں کوں میں پلیندا پیاں، انہیں دیاں کاٹھاں تھیسن، چرویساں، کڑیاں بݨویساں، ڈھیر سارا کم انہیں نال تھی ویسی۔ تے اتے تلا گھاہ تھیا پئے، آپے تھئے، او میں کائنی رہایا، سرائیں میں آپ رہائم۔ تلا گھاہ تھیا پئے، ولا وسا تھیا پئے، اپݨا گھاہ میݙا یعنی اتے تھیندے۔ ہک وکڑی تھیندی ہے، اے گھاہ دی رہی پیاں تے سرائیں وی ݙیکھو جنگل مچا کھڑے۔ جیڑھو کیڑھو اے اتوں ݙیکھو وݙے سارے تھئے پئن۔ انہیں کوں میں آیا ٻیٹھاں ویلا کرݨ، ذرا انہیں دی صفائی کریناں۔ اے جیڑھا کھڄا پئے، سارا کجھ انہیں دی صفائی کریناں۔ ولا ݙکھلیساں۔ اے ݙیکھو جیڑھو کیڑھو تساں ماحول چیک کیتی ہو۔ وی آئی پی ٹھڈا ٹھڈا یخ ماحول ہے، ہوا وی گھلی کھڑی ہے۔ وݨ، کھجیاں، ٻوٹیاں، میں تے اتے رہا ݙتے می۔ تلے نہ تھیوݨ ݙیندن ٻال۔ ایسے نے ایݙو لامڑے کوں پٹی ہوسن، ایݙو لامڑے کوں پٹی ہوسن۔ او میں کہیں دے کنے بہتر ہے، اتے رہا سٹاں۔ اپݨا چنڳا وی آئی پی او تھیسی، یعنی روزی ہے۔ ایندے وچ پیسے ہن، کاٹھیاں کمے ہوندین، ٻلیساں، وچیساں، یا میں کڑیاں بݨویساں، کھٹڑے جیویں بݨدن، ہک کھٹڑا اتے آیا پئے۔ تہاکوں ݙکھاواں، اے ہے۔ اے بھنیا جو ہے، اتے چا سٹے میں۔ کاٹھیاں میݙیاں وی اے ہن پیاں۔ اے ولا ہݨ میں ساری ہک ولانڈ دی صفائی کریناں، ہک بݨیناں۔ دوستو، ایݙو تہاکوں ݙکھا ݙتے، ہݨ ایں پاسے ماحول ݙیکھو۔ پیارا پیارا ماحول ہے، خوبصورت ہے۔ میں اے ٻی چھت تے چڑھداں تہاکوں اتھوں ݙکھلیناں، اتھوں تہاکوں چنڳی صحیح طریقے دی ماحول دی سمجھ نہ پئی۔ اے دوستو، سرائیں پیلا ات ڳالھوں تھیا پئے، ایکوں میں کھاد کائنی ݙتی۔ ایکوں کھاد لینا ہے، ݙیکھو، ہک اے پاڑ کھنڈیندا پیا۔ جیلے پاڑ کھنڈیسی، اے حالی چھوٹا تے پٹیندا پیا۔ اے ݙیکھو، اے ٻوٹے کڈھی کھڑن، انج انج میں پٹیندا پیا۔ اے جیڑھے کھلیے کائنی، اے ݙیکھو۔ اے وچ کھلدا پیا، اے بݨدا پیا۔ اے یعنی ڈھیر سارے پترے کر تے ولا کھنڈدا ونڄیا۔ میں انج انج پٹیندا ٻیٹھاں، تے جیڑھے انج ہن، ہک پٹیناں تہاکوں ݙکھلیناں۔ جیڑھے انج ہن، اے میں کھڑیندا پیاں۔ ہے وے سرائیں، متاں کوئی ٻی ٻوٹی سمجھو۔ ہاں ہاں، اے سرائیں ہے۔ اے ویلے چنڳی طرح تے میں انہیں کوں ویلے کر سٹیناں۔ ولا صفائی کر تے، یعنی ایݙے ایں صفائی کریساں ایݙے۔ اے ٻوٹا پٹیناں۔ ایں پہلے میں سرائیں ویلے کر گھناں، انہیں دی صفائی کریناں، کاٹھیاں ہک ولانڈ کریناں، ہک پاسے رکھداں۔ ولا پچھے انہیں کوں میں پاݨی ݙیساں پیا۔ حالی تے بارشیں دے موسم ہن، جیڑھو کیڑھو جھڑ ہے، تریجھا چوتھا ݙیہاڑا ہے، جھڑ ہے، جھڑ ہے۔ جیلے اے پٹیسن، دھپ نکلسی، پچھے میں انہیں دی چنڳی طرح دے وی آئی پی ݙیکھ بھال کریساں۔ اڄݨ تے ہݨ پھپھڑدے ودن، جیلے میݙے کل جیڑھے ٻوٹے تھیندن پچھے ݙکھائے، لوک ݙیکھݨ ہوسی ٻیلی، ݙیکھو چھت تے اڄ کل وݨ ٻوٹیاں پئے تھیندن، چھت تے۔ تلے زمین تے تے تھیون، چھت تے اساں رہا ݙتے تے۔ دیہاتی ماحول والے اینجھے تھیندے رہندن۔ تہاکوں کیا پتہ ہے؟ فلماں ہوندن، فلماں۔ اے تلا گھاہ کولا ہے۔ اے ارادہ پیا راہوے، وسا آئی ہے، وسا یعنی او تہاکوں میں ݙکھالاں وسا کینجھا ہوندے۔ اے ݙیکھو، اے وسا ہے، تلا گھاہ آئی ہے تے وسا آئی ہے۔ اے وسا ہے، اے ٻہوں انہیں دی، یعنی ہک پاڑ ہونی ہے، ہک ٻوٹا ہونے، اے ولا کھنڈ ویسی پورے ہی تے۔ تلا گھاہ ات ڳالھوں میں نمی پیا پٹیندا ٻیلی، چھت تے تاں مٹی لڑھ نہ ونڄے، صحیح ہے، جھلیسی۔ بارش دا جیویں اتوں کنے کݨے آندن، کھݙے لاندن، نہ تھیوݨ ݙیسی، اے صحیح بݨ ویسی۔ تے میں ہݨ ایندے اتے چڑھ آیا ہاں، ٻوٹے دا خوبصورت خیال کریندا پیاں۔ اے ݙیکھو، اے ݙے ٻیا، اے ہے وسا، اے ہے۔ اے ݙیکھو، اے ہے وسا، ڈھیر سارا تھیا پئے۔ اے جیلے کھنڈ ویسی تاں ولا تہاکوں میں ݙکھلیساں، اتھے ہی ݙیکھو، چھوٹا چھوٹا تلا گھاہ تھیا پئے۔ اے ݙے، تہاکوں ݙسدا پئے۔ اے ݙے ݙیکھو، ہاں۔ اے تلا گھاہ ہے، یعنی ٻی اے ݙے، اے پاڑ۔ تلا گھاہ چھوٹا ولا، ایندی مشین گھنساں جیڑھی اتوں اتوں ݙاڑھی آلی کار منینی ہے۔ ولا اتے چاڑھو تاں اپݨا شے میں گھن تے اتے جھولی بݨا تے کھوساں، تلا ڳا ہوسی، ساول ہوسی، مزہ آویسی میکوں۔ اے ݙیکھ ہݨ ولا ہݨ ایکوں میں چنڳی طرح تے ویلا کر گھناں۔ میں تلے گھاہ دی وی او کریساں، صفائی ستھرائی کریساں، ایندی وی کرینا پیاں۔ ہاں، سئیں خدا صحیح ہے، ایں ٻئے دے سریں ونڄ مرینوں، ٻکریں کوں جیویں کھوینوں، ٻکریں ملا میݙیاں کھوسن، سریں ڈھیر سارن۔ ٻنہیں تے ونڄ مرینا، گھندا مُل مہانگے ݙیندن، ریٹ ٻہوں مہانگے لیندن۔ نی میݙا آپݨی چیز ہوسی، اتے چڑھدا مرینا، تلے سٹینا، ٻکریں کوں ݙینا۔ بس ڳالھ ختم۔ کاٹھیاں بݨواوݨیاں ہوسن، کاٹھیاں تھیسن پیاں۔ ایں وی نہ کراں، سریں ٻکریں کھواواں، جیڑھا انہیں دیاں لنگاں ہوسن، او ٻکریں کھویساں، جیڑھا کاٹھیاں بچسن، او میں اپݨا ٻلیساں، اینجھا ونڄ کاٹھیاں بݨسن۔ اینجھا، اینجھا۔ اے چچکے مچکے آلیاں، اے موٹے دُݙکے، اے دُݙے لاتن، اینجھے ونڄ بݨسن۔ اینجھا کئی کئی میں ݙو ترے سریں دے اینجھے بݨا تے چرویساں چا، ڳالھ سدھی بندر چا بݨویساں، ڈھیر کم تھیندن۔ ہݨ میں اپݨا اے صفائی کریندا پیاں، ڳالھ اے سدھی۔ اے 2 تے منٹ لڳدن۔ دوستو، تساں ݙے ہݨ ݙیہدے پئے وے، تہاکوں ماحول ݙکھلیندا پیاں۔ میکوں وی مزہ آندا پئے، ہوا لڳدی پئی ہے، اے سی آلی کار لڳدی ہے، لیکن گھر والے نی چڑھݨ ݙیندے، میلی ڈھے پوو، ٻانہہ بھنی ونڄے، لت بھنی ونڄے، سٹ لڳ پووے، دماغ آلی لڳ پووے، ات ڳالھوں چڑھݨ نی ݙیندے، ات ڳالھوں نی چڑھݨ ݙیندے۔ اڄ تے میں ݙساں کیویں آیا ٻیٹھاں، میں ٻیلی اتے سرئی رہی پیاں، انہیں دی ݙیکھ بھال کرینا، ات ڳالھوں چڑھ آیاں، نہ تے چڑھݨ نہ ݙیندے ہن۔ کاٹھیاں سٹینوں اتھوں تلو، کہنے بھنوا سٹینوں اتے آ پڄن۔ اے ݙیکھو کتنا سریں تھی ڳئن۔ اتھاں میں کہی پھیرݨی پوسی، کہی، کہی، ایں گھرڑے تاں اوسن پئے۔ ہک سروں۔ انہیں کوں نا، اے ہݨ صاف تھی ڳئن، ویلن ترے نی اے تنا۔ ہک اے بچا پئے، اے بچا پئے۔ اے ݙیکھ ویلن، اے ٹھیک ہن۔ اے سریں سارے کنے میں پہلے رہایا ہم۔ کیڑا تھی آئے۔ اے ٻیاں کوں چھوٹیاں کوں پٹینا ٻیٹھاں، ایکوں نمی پٹینا۔ اے ݙے ݙو ݙو ترے ترے ہکی لنگی پٹینا پیا۔ جنگل مچ ڳیا یعنی جنگل۔ اے میں رہے می تھوڑے جاں۔ او دی جو یکدم کھنڈ ڳئن، بھاویں بیج ہا انہیں دا، اتے جو ڈھٹھے، او دا ڈھیر سارے تھئے ڳئے۔ میں رہم ݙو ترے، کیجرے تھی ڳئے ہن۔ مطلب اڄ آیاں چڑھیاں ݙٹھیم تے میں کہ ہݨ میں انہیں اپݨے یاریں کوں ݙکھلینا ٻیلی اے حال ہے، اتے رہی پیا میں۔ انہیں کوں ویلے کرینا پیا، تساں ݙیکھو میں صفائی پیا کرینا۔ آہا ہا، ٹھڈی ہوا گھلدی پئی ہے جیویں۔ اپݨا روزی کرینے پیوں، ہول ݙاڈھے ٻکریاں دو وی لڳے پیوں، ہݨ میں گھاہ شاہ کر آیاں، ٹھڈا موسم ہا۔ ہݨ دوستو، اے میں ہݨ ویلے کر گھدے می، ولا وینا تلے وینا پاݨی بھرینا انہیں کوں ݙینا۔ جھڑ بݨیا کھڑے متاں مینہ آ پووے، ولا چنڳی طرح تے پیتے ویسن۔ تے اتوں پرنالا ہے، اتھاں وی صفائی کرینا۔ ہݨ دوستو، میں وینا ذرا تھک پیاں۔ ملدے ہیں اڳلے ولاگ وچ، سلام۔